سفرماه دیری و چند روز پیش به سامانه عائله از ناجوری های زمان و تلخی قسمت شکایت کرده بود. این زن بیمار و افکار را بیماری سرطان و بیشتر از آن درد بیخانگی اذیت میداد. او با شوهر و 7 فرزند پیشتر در یک خوابگاه عمومی فرسوده استقامت میکردند. بعد 3 روز نشر نوار روزگار خاله سفرما، یک نفر صاحبکار سخاوتمند وطنی به این عائله نیازمند خانه استقامتی عبارت از 2 حجره تقدیم نمود. آن روز ما به عیادتشان رفتیم. شادی این عائله را نه حد بود و نه کنار. پیوسته می خندیدند و به افراد کمک رسان تشکر می گفتند. Dan ga ik naar Lamat begon خونه معقول سیتا کلمه که خونه همه دیس هسته. توی از برایتان سلام آوردیم. پیغام پر از مهر و کلام آوردیم. دوستان عزیز، درود بادا به شما. از سامانه عائله تیجی احترام آوردیم. درود ای دوست، درود ای یار جانی. سلام ای دوست، سلام ای یار جانی. سلام بر محفل بزم جوانی. سلام ماست پیکی عاشقانه. درود است، سرود است، ترانه. سلام دوستان عزیز، حاضرین ارجمند، مهمانان از دور نزدیک آمده، جمع شما را و دوی خزانه جهانگیر جان خیر مقدم گفتنیم. مهمانان عزیز خوش آمدید. شادی خاله سفرماه را 2 افزون میکنید. از خدمه فیض بخش نیبتان سر به بالا تا به گردان میکنیم. این محفل جاویدان مبارک باشد. پیوستن عاشقان مبارک باشد. این لحظه 2 خاندان با هم پیوستن، پیوند 2 خاندان مبارک باشد. مانند به فصل 5 سال استش این موسم بخزان مبارک باشد. از چو ملکه عروس امشب تو پیش تو شه شهان مبارک باشد. ای شاه تو در این تخت روان قسمت، این هم دل و هم روان مبارک باشد. خواهم همه عمرتان چو این لحظه شود، یعنی همه عمرتان مبارک باشد. با کمک نزدیکان و پیوندان و دستگیری سامانه عائله، پسر کلانی خاله سفرما جهانگیر عائله دار شد. آن روز فراموش ناشدنی در حیات این عائله بود. این آرزوی دوم خاله سفرماه بود که اکنون جامعه عمل می پوشید و خانواده را صاحب کلین می کرد. برای 2 جوان امشب در دل باز میگردد. تمام رازی بنهفته کنون ابراز میگردد. در این عالم که از عشق و محبت نکهت دارد، خوشا با بلبل شیدا گل همراز میگردد. امروز دوست و برادر عزیز ما، دوست ما جهانگیر جان با گل عروس نازنینش به حیات مستقلانه قدم میگذارد. با مناسبتی به این راه بسیار هم خوشبختی سربلندی تبریکشان نموده، پیش از همه از درگاه الله خانه آباد بخت سفید روزگار آرام و آسایشته آرزو میکنیم. جهانگیر جان توی داری، بخت و اقبال و برار خواهمد.
тоқату сабру қароре хоҳамад. дар раҳи пурпечутоби зиндагӣ тоқату сабру қароре хоҳамад. умри одам гаҳ баҳору гаҳ хазон, умри сабзи арчаворе хоҳамад. чалаат бошад нишон аз ишқу бахт, обрӯ боз ҳам эҳтиромат хоҳамад. بیا بیا سویم بیا طریق کویم جانم بقدر مستم بقدر یک بوسه کو بدن میون ببرم یک بوسه کو بدن میون ببرم جانم بقدر علامه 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 یگانه اناره اناره اناری میدانه эркин одинаев, гулдона алиёрзода ва дигар сарояндагони маъруфи кишвар ба табрики шаҳбача омада шоди шарикаш буданд. холаи сафармо ҳатто рақс карду ба ҷуфти ҷавон дуои нек дод. Hadi şey borisini yok. Anam xeyab orga yaqdı. Ey, inşallah. домоду арӯз бо меҳмонон имшаб дар гам фақат ду кас ҷавонанд имшаб. дар зиндагӣ қасди дунё инҳо дошт, аз зиндагӣ қасди худ сикунам имшаб. متاسفانه خرسنده خاندان طولانی ادامه نکرد. روز یکشنبه بعد ظهر خاله سفرما جان به حق تسلیم نمود. این خبر اهل ایجاد سامانه را سخت محزون کرد. اکنون 7 فرزند جدا از مادر گشتند، ولی حیات ادامه دارد، زیرا همه مخلوقات میرنده است. جای خاله عزیز ما جنت جاویدان باد.